گل و ژلانگوک نوشتہ کار اصغر ظہیر۔ زرجان منا پرچہ پریشان کنے تو گو منا زند گوازی نگے سوگند وار تک تو گوشتگت کے تو ارچی گشے من ہما وڑ کہیں بلے مرچی تو چوتی کولان شمشکارے بلے چی بلے وشدل گلنازہ بچار شالگرہ بچار مہگنجی آہا اریک کیا سیسی ازاری سوٹی چکے تک آمنا کلاک بنداں کہ تئی مرد ترا چوتی ساو دیدگاں دوست داری تھی بلے تئی آترا 30,000 کلدار شاد پت نکا ای راستاں تو منا چوتی ساو دیدگاں دوست ہے بلے منی زرجان آس تو منداں آہا رسید منی مٹیا تو گندے من یک کسانے ماسٹرے ہوں منی پگار 30,000 کلداریں انشاءاللہ پہ جاگہ بدائیں بیماریاں نسراچ بکیں یک کلنڈے موٹر سائیکلے منی گردنا لو پہ آئیے ہوں یک جتائے ہرچے یہ درست زر لوٹاں اشکا و نبا من ہدا جائیں اودا جائیں یہ 30,000 چوڑا پورا نبا دوزی من کتنکی ڈنگیو شپکی ہوں گو من نبید پرچہ من یک ماسٹرے ہوں بازار مردمہ منی سرا چنچو بیسا استین من پا زہگانی روشنائیں باندھا تا رہشونے ہوں دوستیا تو منا سک دوست ہے تو وط بگوشتی ارچ تمائی کے بودتک منی واسو واقع من سروتاب نکو تک بلے شما جنی آدم سیرگانی نزانیت ہر چیز سرا آرسی کنے وتی گریبی گشادہ سخت و زیور ترادا تک وتی الماری دپا پچکانو بچار چا دودکگو ندودکگیں گدا پور رہا شما جنین وتی مردان چا پادے شلوار آہوں دور دیت کمکم و کشش سٹا محلوک چا پیسرا تباہ و برباد کو تگت نو دیگا گولو جلانگو کی درد کر شما مردینانی کاریں آروہ دمارا شگانو پگانے جنائے شما عبید شگانا دیگا چیئے درہ رویت اوڑے ہوا ترہ شاباشیں مائچ نہ کتا گا یہ شگانے گپ نہیں راستی گپیں راستی ایربرک سکرانے تو وط بچار پلنگو الماری سنگار میں اس طرح داتک یا وحدی تو گر بستگت کے منا پہلے میں چیویے بگر بدے من وام کوت بی بی پل میں گپ تو دات یہ ماسٹری جہاں منا و شاباش ہے بلے نو بیا تو دیکھے گر بستہ کے وائے منو وائے گلے جلانگو نا بابا من غریبی ہوں ایچم منی وسو واقع ڈاننے انچو کے تو پیسرا منی تما پیلو کو تگا آگا ایرندی منی تمہا پیلو بکنے تی چی کم بھی یا کہ ہونی چا آزمان اری چیت اوہو من صبحگینو ہمیں واضح ناؤں کہ چم منی گنجائش ڈاننے بہتاور تی جاہلیاں کانٹ رو دیں تک چا وجدل ایک اپا زرجان پدی نبوت آیا مرد مانے تگت کے من 30,000 سوٹی بدے وجدل من دیگا ہچ نزانے ارچ پیم کے من تک چاہ جنے منی واسطہ 30,000 کلدار شوہاز بکا جنین گند جاہلی ازور گڑا اللہ وط آیا پدی بکا بچار زرجان وطار پرچان دلا گشت کنے اے بازار و محلوک کے دیمہ مارا صبح کو نامدب کنے شما آدھگے راجاں بچارت کے وطی مردش چون آباد کو تگا بلے شما پا مئے بربادیا وطی لانک مانجتگا شر و گندہ گھاستو نیستی ہچ نزانت ہی دوچی پشک میں براو جلوہ ہاں میں پجارا شما ہمیشہ اچما پلگ لوٹے من دیگا ہچ نزانی وجدے لگا تو ہی لوگے وشیہ لوٹے گوڑا برو بنکا وام بزور منی تماہا پیلو بکا پرچے کے آروچی تو گو من کول کو تگت کہ تی ارچ تماہا من پسرو چم پیلو کنا بلے مرچی تو چوتی زبانہ پھر تر رہتے گئے منی پہ تو پیرو کا وتی زندہ بنکا وام نظر تک زرجانی چیوڑیں گپی تو جن گئے یہ چونے لو پہ تو منی گٹا دیا گلوٹ گئے یہ راستے کے من گوں تو کول کو تک بلی اشیے مول و مراد یہ نہیں تو منی گردنا سوار بے او منتی ہمک جائز و ناجائزہ وتی زبانہ قبل بگنا ارچی کے منی گشاد آئیں من چوتی گشادہ سربیر بوت نکنا وجدل کو پریشانی و ملوری چلوگا درد کو آدینگے اوٹلے دپا شتو نشت کوپی چاو 2 ٹال سنگریٹی لوٹائیں سگریٹی بندہ تو شنکگا لگ گئے تھے
سنگریٹ کشو دتا آیا وتی ہما گوستگیں روچانی حیال دیمات کا کہ گو زرجانی مہران چشت کہ آیا لوگا حبید دگہ جاگا قرار نیاد بلے نو زرجانے گیشیں لوٹو تماہا آئیے زندگی انچو تحل کو تگت کہ آئیے دل ہو منگا نہت کے دمانے لوگا بنندی اوٹلے دپا گوات وش وش کشکاہت گواتا شوکت سفر ہمیں سوت کے اوٹلا پیرت چو تیرکو اگونتو وشدل گوشا مان کشانت برے وش بیگا برے ہاں سبائیں منی دیدگاں بس اما ہو ہمائیں سوتے سربرے بند چرائیے زندگی درد کگت بلے چیرے بند انگتا پشت کب تگت پرچکے نو آنا وشی بیگاہت و ناکے سارتیں سباہت بلے آئیے دیدگاں بس اماؤ ہماہت وجدل امی حیال تو کا گارت کہ سلامیا اپدا اوٹلے سر پرشتگیں کرسی سر آورت ای آئیے مدامی سنگت میرانت میران آچو ملوریا دیستا حیران بود کہ بارے ماسٹر صاحبہ چی بودتک کہ چو ملورو عبید کے وجدل من تر جستے بکنا بد نبرے چونے جستے آئیے دمی سنگریٹ بندوق چگل داد جستے سرا پدا جست خود جست ہمیشی کہ تو منی دیرگی سنگتی ہے بلے من ترچو ملوریا ہجبر ندیستگ بل یار آگ اپے جستا مکان وجدل ودی دیم کمی داب داد و گشت بیچار من تای مدامی امراو سنگتو تای گب اچمن چیرا ہونے کے منی اچتو یار میران پریشانی گا پیشی کے اب تکی کا پی بیت منی جنینہ گر بستک کہ من 30,000 کلدار بے دے من پا وطا گولو جلانگو کے سوٹی دو چائنا تو وط بیچار من یک گریبی ماسٹری ہوں من چا کجا 80,000 سوٹی بیارا ہاو یار تو راست گوشے بلے مارا ایشانی تما پیلو کنگی میرانگو کندگو مسکرہ در رائیں بلے من چا کجا 80,000 کلدار بیارا وڑی نہ وڑی بکا وتی دوستیں لوگ بان کے تماہا پیلو بکا میرانا پدا گو کندگو مسکرہ در رائیں گومن یہ وڑ بوٹ نکا وجدل وتی چاہوار تو پادت کو دین پا لوگا رہا دگ بود زرجان گوبا گوبات نانی نوارت گو وجدل گپوترانے ہوں نکود شپے وقت وابا ہوں جتا بود چکانی چارو دلگوشاؤں پا جوانیا کنگا نہت وجدل باز اوپار کشے پرچکے زرجان آئیے سخ دوستت بلے پا آئیے تمائے پیلو کنگا سخ بے وسط آئیے زرجان سرپت کنگے آترا باز جہد و کوشش خود راستے رائے آرگے آترا آئیا زرجان دیما باز بطل سازت زرجان اما دپارا چست پکم بور کے وارتے کنے زرجان اما رہا برو کے پتو ارزان ترے زرجان اما پتھرہ بنن کے تئی قد دے گی زرجان تو پرچہ چشکنے من زانی تر شمیے دے مائی تو اتارا و منارا ہی چونکیاں بزدک کنے من صوبہ روی تی ماں تو پتا گچیں بلے کایاں ترہ سرپت کنا اگانا بلے تراوتی پادام برنگو وحدی زرجان ماں تو پتا آ ملامت کت حقل و اوکل کت تا اب تکی کپیا خاموش بود بلے پداوتی ہما گپے سرات پرچہ کے گولو جلانگو آئیے حیالانی توکا نقش و نگارت ای جنگو جو کے توکا مائے کپی گوست وشدل سک بیزار و دلتنگ بودتگت آئیے یہ گلو گلزاریں لوگ آئیے یہ وابدستین جنت سک بیچاڑو عبید بودتگت دوزے دروشما سہرا کنگاہت چیزی وحدہ پاد زرجان یا کناگتا خاموش بود وشدل دلا وشبود کے آنوت رہتا چا گلو جلاگو کا آیا وتی دل پاکا شوشتا یک روچی انا گہا وشدل چا اسکول محلاتر لوگا ہاتھ دستے کہ زرجانا نو کے سوٹی چکی تک جنہیں ای سوٹ تو چا کجا اور تک حیران بود تو جستی کت بلے چا آئیے پسوا پیسار آئیے کسانے چوک میدان بود تو آد گو پتا گوشتے ابا ابا مرچی مائی لوگا لالا میران اتکا